سوال کریں دے علی دے در تو جواب کیڑا مل دے بسم اللہ مرحوم نانا سید امیر حسین شاہ نے لکھی ہے میرے پیر دے در تے سوالی جو آ فریاد کرے او دان ملے جو قدا کر ہمیشہ یاد کرے ہائے ہائے ہمیشہ حیدری حاتم دی سخا ہے مل دی کتا اون دی عمر دا خیر ملے علی دے در دے اٹھا چالی ہے در لیان بشر تھی دے چالی مہر انصاف تکر اٹھا ہک دے یمان دی شاہی علی مداد کری سبحان اللہ بے مثل بنا یا علی مظہر کل چیز سے ہی دیتا بے امر رب کی تس ہم نا